السلام عليڪم جيئن ته مان توهان جو پنهنجو ڪليم دوستو جيئن ته اڄ مان واندو هوس صفا مون کي ڪو ٻيو ڪم نه هيو ڏٺم ته هاڻي ٻڪريون بک مرن پيون لوسڻ به اڃا نه ٿيو آهي وڏو مان چيو هاڻي اڄ واندو آهيان ڀلا اڄ مان ٽاري ڪٽيان ٻڪرين کي کارايان سو مان چيو هاڻي جيئن دوستن کي ڏيکاريان ته اسان ڪيئن ٽاري ڪٽيندا آهيون ڇا ڪندا آهيون پهريان ڇا ڪندا آهيون اچو ته مان توهان کي پهريان پهريان مان توهان کي پنهنجي ڪهاڙي ڏيکاريان ڪهاڙي پئي آهي اها ڪهاڙي کڻندس ۽ دوستو اهو پاڙي مون پيانو ٻيانو اهو ٻيانو به وٺندس ۽ اچو ته مان توهان کي ڏيکاريان ته اسان ڪيئن ٿا ٽاري ڪٽيون. ڪهاڙي به گهري هيء پئي ڪهاڙي. ڪهاڙي هيء پئي آ. هي منهنجو پنهنجو پيارو سوٽ آ شاهه زيب شر. اچ. چلو اچو ته هلون هاڻي. مان توهان کي پنهنجو لوسڻ ڏيکاريان ڪيترو آ اڃا گهڻي دير اٿس. هي لوسڻ آ منهنجو پنهنجو. منهنجا به ناهن. هي ڏسو هن ۾ اڃا پورا 15 ڏينهن دير آ. هي ٻارو آ منهنجو 15 ڏسون ڇا ڪرڻو آ ڪيئن ڪرڻو آ چڙها به ڪونهيون ٻير جا اڄ زوريء گهرون معنيٰ ائين ڌڪي ڌڪي موڪليو اٿئون. اسان چيو اڄ واندا آهيون اڄ مزو ڪنداسين ڪچهري ٻي ٿيندي اڄ وري ٽاري جي حساب سان اسان کي موڪلي ڇڏيائون. دوستو اسان هاڻي بس ويجها آهيون. سوچون ٿا کڻون ڇا تي ٻيانو به ڪونهي ڪو. ٻيانو مليو ئي ڪونه. اسان جيئن ته هن ٻير تي پڄي آهيون. دوستو ٽائر ئي فائنل ٿي آ ڪٽي ڪٽي مان ٿڪجي پيو آهيان ڏاڍو رت به نڪتو آهي چيچن مون هاڻي مان وري هاڻي گڏ ڪيان کڻڻ لاء. مانکي سڏي ٿو هل ته هن ٻير مون ڪٽيون ٿا وڏو پڃر دوستو هن ٻير ڏي ٿا وڃون ڏسون ڀلا هن مون ڏاري ڪٽيون وڏي ٿلهي جنهن ۾ ٻئي ها مضبوط ڪٽجان جيڪي وزن کڻي هنن هل چڙ ها هڪڙو اهو ڪٽ ٻيو هو نلڪو ڏسان پهاڙ لاء ڪٽ دوستو هيڏو هڪڙو نلڪو آ هلو ته ڏسون ڀلا هن ۾ پاڻي پيئون. دوستو هي پنڌ ڪري آيا هيڏو هي نلڪو سڪو پيو هن ۾ پاڻي آهي ڪونه. دوستو هي مان واپس اچي ويو هن ٻه ڏار ڪٽي چڪو پڇونس ته ڪٽي اڳتي پور کڻڻ جي ڪيون ڪڪ وجهيس ڪڪ سائيڊ ڪر سڄا ٻني ۾ پيا دوستو هي ٻيانا تيار ٿي چڪا آهن. دوستو هي جيئن ته مان کنيو وڃان پور باقي هو همراهه اڳيون هلي پيو هل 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 ڪم سڀ اوڪي ڪري نئي هلو هلو ته هلي ٻڪرين کي کارايون هاڻي. دوستو اسان پڄي وياسي هي ٻڪريون کائن ٿيون پيون. سبسڪرائب ڪيو بيل آئيڪن ڪيو توهان ڀائرن جي مهرباني.